قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ወንድሞች እና እህቶች ኢንሻአላህ በዛሬው ክፍለ ጊዜያችን 92ኛ ክፍላችንን የምናይ ነው የሚሆነው። ባለፈው ትምህርታችን ላይ ማዓሪፎችን በዝርዝር ስንመለከታቸው ነበረ። 5 ነው ሙሰንፊው ረህመቱላሂ ዐለይሂ ብሎ ያስቀመጠው። ከዛም ወደ 6 ሊሆኑ ይችላሉ፣ 7ም ሊሆኑ ይችላሉ። 6 ልናረጋቸው የምንችለው اسم مبهم لهولت بكفلنበት ጊዜ ነው። اسم الإشارة እና اسم الموصول ሁለታቸውን ለብቻ በመናይበት ጊዜ ማዓሪፎች ባለ 6 ቁጥር ይሆናሉ ማለት ነው። ሌላው ሙናዳ النكرة المقصودة በመባል የሚታወቅ የሙናዳ አይነት አለ። ወደፊት የሚመጣ ነው ኢንሻአላህ ተዓላ። እሱ ያ ረጁሉ ያ ከሪሙ እነዚህ نكرة المقصودة بمبال يتوقعنا النزيهنم دقمو دمرن كقطرن 7 ليهون يجلال. إذن المعارف معرفة وجه أقطاطرهم بتملكته 5 أجر مون داس كمتو 6 اسم مبهم موصولنا اسم إشارة بلن بمليت 7 نكرة مقصودا بمجمر. نكرة مقصودة مجمّر علي يا كريم يميلون إعراب بمنادرقبت ጊዜ نكرة مقصودة مالت ምንድነው የሚል የተወሰነ አይተናል። ርዕስ አለው የራሱ ደግሞ ባቡል ሙናዳ ላይ መንሱባቶችን በመናይበት ጊዜ ይመጣል ማለት ነው ኢንሻአላህ ተዓላ። طيب እነዚህ ማዓሪፎች ይበላለጣሉ። እናም ማን ከማን ይበልጣል የሚለውን እናያለን ብለን ነበር ቆመን የነበረው። ማዓሪፎች ይበላለጣሉ ማለትም بعض المعارف أعرف من البعض ككفيلوتشو يتشالوناتشو مالتي عندنياو أعرف يهونال ليلاኛው ደግሞ أعرف لا يهون ይችላል ወይ መካከለኛ ሊሆን ይችላል። ተግባባን። ስለዚህ እሱን የምናይ ይሆናል። الضمير أعرف المعارف ضمير كمعرفاዎች ሁሉ የሚበልጥ እሱ ነው። الضمير أعرف المعارف معرفاዎችን ሁሉ ይበልጣቸዋል ማለቴ ዘይድ ዓለም ነው፣ አና ضمير ነው። ሁለቶቹ ይበላለጣሉ። አና ብዬ ሌላ ሊጋራኝ አይችልም በፍጹም እኔው ነኝ። ተግባባን። አና ካልኩኝ ሌላ ሊሆን አይችልም። አንተም ካልኩኝ ስፔሲፊክ አንተን እያሳየሁኝ አንተ ብዬ ካመጣሁኝ ሌላ ሊሆን አይችልም በፍጹም። ይሄም እንደዛው ነው። الضمير أعرف المعارف كذا قتلو عالم ነው። ዓለም ማለት ስያሜ ማለት ነው። ሙሐመድ፣ በክር፣ ኻሊድ፣ እስማኤል፣ ኢብራሂም እነዚህ ሁለተኛ ደረጃ ላይ የሚቀመጡ ናቸው። ضمير ከዛ ዓለም። ሶስተኛ ደረጃ ላይ እስመል ኢሻራ በመባል የሚታወቀው ይሆናል። እስመል ኢሻራ በመባል የሚታወቀው ሶስተኛ ላይ ነው። هذا هذه هذاك ذلك من لاچو. طيب አራተኛ اسم موصول ይሆናል። አሁንም ቆጥረው ቁጥራቸውን ሳይሆን ኦርደራቸውን ተራቸውን። አራተኛ اسم موصول الذي التي اللذان اللتان من ላቸው ናቸው። طيب አምስተኛ ደረጃ ላይ ያለው ሙሐላ ቢአል ይባላል። محلى بال مالت آل المعرفة المؤثرة للتعريف
ታሪፍን የምትጠቅም ወይም ደግሞ ማስተዋወቂያ የሆነችው አል የገባችበት ስም ነው ረጁሉን الرجل كتاب الكتاب جوال الجوال وهكذا ይሄ አምስተኛ ቦታ ላይ ነው የሚቀመጠው ስለዚህ ተራቸው ልብ በሉት قال ابن مالك رحمة الله عليه في الكافية الشافية فمضمر أعرفها ثم العلم فمضمر أعرفها ضميركو كل ميبلت ነው كزام ثم العلم إلى واسم إشارة وموصول متم كزام اسم الإشارة نو راتنيا دقمو اسم موصول نو إلى وذو أداة ومنادا علينا وذو أداة علي قبات بل مالنا ذو الأداة مالت ومنادا عينا مالت يا رجل نكرة مقصودة يالكواتشون وذو إضافة بها تبين طيب بزي ملكو تراون طبقو اوردرون طبقو اسقمطال رحمة الله عليه بل زيادة منادا እንደሚቆጠር ማሳየን ተግባባን ሙናዳም አብሮ እንደሚቆጠር ሰባት በር ግን ይቆጠርንበት ይልም እንደዛ አደረጋቸው ማለት ነው እሱ ረህመቱላሂ አለይህ فمضمر ثم العلم واسم إشارة وموصول وذو أداة ومنادا وذو إضافة ሰባት واضح جميل ስለዚህ ተራቸውን በተመለከተ أعرفها الضمير አንደኛው ضمير ነው ሁለተኛው ዓለም ነው ሶስተኛው اسم الإشارة ነው አራተኛው اسم موصول ነው አምስተኛው ሙሐላ ቢአል ነው طيب وما اضيف ብለን የቆጠርነው ስድስተኛ አለ እሱ ላይ ለብቻው ሶስት አይነት አቅዋሎች አሉ وما اضيف አለው ላይ ብቻ ማለት ነው القول الاول የመጀመሪያው ምንድነው بحسب ما اضيف اليه بحسب ايش ما اضيف اليه እንደ ተضيفበት ስም አይነት ነው የሚሆነው ማለቴ ወደ እስመል ሙድመር ከተضيፈ ልክ እንደ ضمير ይሆናል አንድ غلامك مثلا كتابك جوالك አሁን ካፍ ወደ ካፍ ነው የተضيፈው ወደ ضمير ነው ማለት ነው በዚህን ሰዓት غلام كتاب جوال ያልናቸው ማዕሪፋነታቸው ልክ እንደ ضمير ማዕሪፋ ተመሳሳይ ነው بحسب ما اضيف اليه نعم ሁለተኛ ይሄ አንዱ ቀውል ነው ወደ ضمير ሲضيف ወደ اسم العالم ሲضيف ወደ اسم الاشاره ሲضيف ወደ اسم الموصول ሲضيف ወደ محلى بال ሲضيف خلاص على طريقه واحده يمضاف اليه حكم ነው የሚይዘው جاء غلامك جاء غلام هذا جاء غلام زيد غلام الذي قام أبوه غلام الرجل وهكذا مفهوم خيرا طيب إيه عنده قولنا القول الثاني ሁለተኛው قول بحسب ما تحته ነው بحسب ما تحته ነው እንደ ተضيفበት አይደለም የሚሆነው የተضيفበትን በታች ምን ማለት ነው ወደ እስመል ሙድመር ከተضيፈ ከሙድመር በታች ማን ነው ያለው ዓለም ነው አይደል ልክ እንደ ዓለም ማለት ወደ ዓለም ከተضيፈ ከሱ በታች ያለው ማን ነው እንደ እስመል ኢሻራ ማለት ነው ወደ እስመል ኢሻራ ከተضيፈ እንደ እስመ መውሱል ማለት ነው ወደ እስመ መውሱል ከተضيፈ እንደ ሙሐላ ቢአል ማለት ነው ወደ ሙሐላ ቢአል ከተضيፈ እንደ ዓለም الجنس ብለው ያስቀመጡ ዑለሞች አሉ ዓለም الجنس የሚባል አለ ከማዕሪፋዎች العلم ان شاء الله ወደፊት ወደ ረጃጅም ኪታቦች ወደ ሰፋፊ ኪታቦች እንደርሰናቸዋለን ሁለት ክፍሎች አሉት ዓለሙን ሸخصዩን ወዓለሙን ጅንስዩን ዓለምን ሸخصና ዓለምን ጅንስ የሚባል አለ ዓለምን ሸخص ማለት ዘይድ ሙሐመድ ኻሊድ ኢስማኤል እነዚህ ናቸው ዓለመል ጅንስ ማለት እንደነ ኡሳማ እነዚህ ናቸው እንደነ ፉዓላ እነዚህ ከማዕሪፋ ወይም እስቲማላቸው እንደ ዓለምን ሸخص ስለሚሆን ወደ ሙሐላ ቢአል የተضيፈ ልክ ወደዚህ እንደ ተضيፈ ይደረጋል አሉ لكن ያሲን የሚባል ኪታብ አለ የሙጂብ ሐሻ ነው ሙጂብ ማለት የፋኪህ ነው አቡ አብዱላህ الفاكهي رحمة الله عليه بحسب ما تحته ነው ማለት ይላል إن كان له تحت ከበታቹ ካለ ነው ከበታቹ ከለለሳ بحسب ما أضيف إليه هنا عليلا تكبابان إن هي ሁለተኛው ቀውል ይሆናል والقول الثالث المشهور والراجح يتاوقون حجوج ዘንድ የተሻለም ነው ብለው የሚወስዱት ምንድነው
ما أضيف يتضيف بمولو بحسب ما أضيف إليه إلا المضاف إلى المضمر كلهم لك عند تضيف بتنومي هنا وده ضمير يتضيف سيكار السوس كهنا بحسب ما تحته هنا تقبل كلهم انديت هنا عند تضيف بت مضاف إليه النوم ميزو مثال غلام زيد يا زيد تعريف ميزو غلام هذا اسم الإشارة النوم ميزو يتضيف بت اسم الإشارة سلونه غلام الذي قام أبوه اسم موصول النميزة يتضيف بت السوس لونه غلام الرجل يمحل بآل النوميزة يتضيف بت السوس لونه تقبل طيب إلا المضاف إلى المضمران وده ضمير يتضيف سيكارة سوسكو هنا بحسب ما تحته نوم بحسب ما تحته نوم يهونه غلامك غلامه وده كافو وده ضمير تضيفال يضمير معرفة أنت هاي اللابسم ميزو يمانن أو كتباله يا عالم منه لأن ما تحت الضمير هو العالم كضمير بتاتشالو عالم سلهونه مالن قباچو جميل لمن هي تباله يمل طياقي بالنساء قالوا لئلا يلزم أعرفية الصفة عن الموصوف عالم موصوف يمتال وده ضمير يتضيف نجر دقمو صفة يمتال لمثالي مررت بزيد صاحبك مررت بزيد صاحبك زيد من دنا علمنا صاحبك صاحب يالك وده كاف تضيفوال ስለዚህ አሁን ይሄ ወደ صاحبك ሲضيف ወደ ካፍ صاحب طبعا صفه مشبهه ወይ دوام ተሽቶበት ነው ወስፍ አይደለም ማለት ነው በዛ ማዕና ነው አሁን ያሰብነው جميل صاحب ያልከው ናዕቱ ወደ ضمير ስለተضيፈ ናዕቱ እንደ مضاف إليه ነው ከተባለ ማለቴ የካፍ እንደ ضمير ነው ከተባለ ለዚህመከ كون الصفة أعرف من الموصوف كزيد بلتبه كزي بمنسات إلا المضافة إلى الضمير بلو استثناء ومكسبشن ياسك أمتعلو سوستنياو مذهب مالت مشهوره هنا لكن هين تقوم يارقالو كابن مالك وغيره ليلوجم من شكر علو صفته كموصوف ببلت من دنو يادلو نور من دنو ما في مشكلة لماذا؟ الصفة صفتكو ميفلق توضيح الموصوف نو عدل لي موصوف مجلس نو ميفلقو نعت ميماتاو منعوت لمجلس نو ታዲያ በተሻለ ነገር ቢገለጽ ምንድነው ያለው ችግር የሚበላሽው ነገር ምንድነው እነሱ ታቢዕና መትቡዕ የሚለውን በማየት ነው እዚህ ጋር ይደረሱበት ታቢዕና መትቡዕ ታቢዕ ከመትቡዑ ማነስ የለበትም ነው መትቡዑ ከታቢዑ ማነስ የለበትም ነው መንዑቱ ማለት ነው በሌላ አነጋገር መንዑቱ ወይም መውሱፉ ከሲፈቱ ማነስ የለበት መብለጥ ነው ያለበት እንጂ لأن للموصوف لا موصوف درجة من الصفة كصفة ميبلطبت درجة سلالو يميل الصابي አድርገው ነው እነሱ ይሄንን ይበሉ እንጂ على كل حال ብዙ የሚበላሽው ነገር የለው اذا فتحصل لنا ثلاثه اقوال ሶስት ንግግሮች መተዋል ይሄን ሁሉም ምንለው بعد لفظ الجلالة وبعد ضميره እዚህ ላይ ፎከስ አድርጉልኝ أعرف المعارف ضمير ነው ከዛ اسم الإشارة ከዛ እንደዚህ በፈለገው ቀውል እምንለው አላህ ከሚለው ቃላት በኋላ አላህ ከሚለው ቃላት በኋላ ነው እናም ወደ አላህ ከሚመለሰው ضمير በኋላ ነው አላህ ያልከው أعرف المعارف قطعا أعرف المعارف قطعا ምንም ጥርጥር የሌለው ነው የሚሆነው ማለት ነው ኢንሻአላህ ከአፍታ በኋላ እንገናኝ السلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كدي ضمائروችን አበላልጠናቸው ማዓሪፎችን عفوا ማዓሪፎችን አበላልጠናቸዋል ኦርደር አስቀምጠንላቸዋል نعم ይህ የሚያገለግለው ከምን በኋላ ነው ተባባል
الله كميلو قال بهوالا الله ميلون مستكاكل من يلم بمعرفانت كذلك الضمير العائد إليه سبحانه وتعالى الله ودميلو يميملس ضميرم اندزاو ነው የሚሆነው ተግባባን ሲቦይ አቡ አብዱላህ አልፋኪሂ ፈዋኪሁ الجنهية የሚባል ኪታባቸው ላይ እንዲህ ብለው ያስቀምጣሉ ሲቦይ ረህመቱላሂ ዐለይህ የሆነ ሰው በህልሙ ያያቸዋል በመናሙ ማለት ነው በሚያይበት ጊዜ ጥያቄ ያቀርበላቸው ماذا فعل الله بك አላቸው الله እንዴት አደረገህ ሙተሃል ቀብር ገብተሃል እንዴት ሆንክ የቀጣህ ነው ወይስ ጀነት ነህ እንዴት ነህ ብሎ አናገራቸው ይባላል قال سويه رحمة الله عليه أدخلني الجنة جنة አስገብቶኛል ብለው መለሱለት ህልሙን ለሚያዩ ሰውዬ ማለት ነው በምን ሰበብ ነው ጀነት የገባኸው ብሎ ጠየቃቸው بقولي إن لفظ الجلالة أعرف المعارف الله የሚለው ቃል ተማዕሪፋዎቹ ሁሉ በላጩ እሱ ነው በማለቴ ነው ያስገባኝ ጀነት ብለው መለሱለት ብለው አቡ አብዱላህ አልፋኪሂ ፈዋኪሁ الجنية ላይ ያስቀምጠዋል አሁን ይሄ ያሚሁንያ እኛ ህልሙ ጋር አይደለም በዋናነት ግን አላህ የሚለውን ቃል ተጠቅሜ ሙስሊም አይደለም ከሙስሊም ውጭ ያለ ማህበረሰብም ፈጣሪ መሆኑን ያውቃል አላህ ብዬ ለሰው ሊሆን አይችልም አላህ ብዬ ለመላእክት ሊሆን አይችልም አላህ ብዬ ለጅን ሊሆን አይችልም በፍጹም አዕረፉ المعارف የተባለውም ለዚህ ነው ከዚህ በመነሳት ضميሮች ብትመለከቷቸው አነ የሚለው እኔ ስናገረው ነው ለኔ የሚሆነው እዛ ሌላ ሰው ሲናገረው አነ ካለ ለራሱ ነው የሚሆነው አንተም እንደዚሁ ነው አንተ ልልህ እችላለሁ እኔ አንተን ሳናግረህ አንቺ ወይም አንተ በአማርኛ ራሱ ማለት ነው አንቺ ግን ላንቺ ብቻ አይደለም ሌላም አንቺ ስትመጣ አንቺ ማለት ይችላል ያማርኛው ራሱ ማለት ይቀር አረበኛውም አንተ አንቲ ነው ስለዚህ ضمائሮች ተሁሉ በላይ ናቸው ስንል كلفظ الجلالة بتاج مهوناتشو ግልጽ ሊሆን ይገባል ማለት ነው طيب ودي إعراب من الملسبت جزء يقول المصنف رحمه الله والمعرفة الواو عاطفة مبنية على الفتح أو استئنافية مبنية على الفتح المعرفة مبتدا مرفوع علامة رفعه ضمة ظاهرة في آخره خمسة خبر مرفوع علامة رفعه ضمة ظاهرة في آخره خمسة مضاف أشياء مضاف إليه والمضاف إليه مجرور بالمضاف وعلامة جره الفتحة الظاهرة نيابة عن الكسرة لأنه اسم لا ينصرف والمانع له من الصرف علة واحدة تقوم مقام العلتين وهي ألف التأنيث الممدودة دلالتها على التأنيث بمنزلة علة وخروجها عما هي فيه كأنها من بنية الكلمة ولزمها لما هي فيه حتى كأنها من بنية الكلمة بمنزلة علة أخرى والجملة من المبتدأ الخبر جملة مستأنفة لا محل لها من الإعراب يبالا الاسم المضمر الاسم بدل تفصيل من مجمل والبدل يتبع المبدل منه تبعه بالرفع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره المضمر نعت والنعت يتبع المنعوت تبعه بالرفع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره نحو خبر لمبتدأ محذوف جوازا تقدره وذلك نحو والجملة مستأنفة نحو مضاف أنا في محل الجر مضاف إليه مبني على السكون وأنت الواو عاطفة مبنية على الفتح أن في محل الجر معطوف مبني على السكون التاء حرف دال على الخطاب مبني على الفتح بنقراتش لي أنت ميلو إعراب لي أن ميلو ليتن يعربني هذا معناه تحسبو سيمات بالو يعراب عينة مهونون ما استوى الدقنو ببصريوش مذهب ضميريتو أن يالا جواب الشانات نوم ميلوت بزا مسارات سنعرب أن لبتشانا متتعربو تأيتو لبتشانا متتعربو تقبابان زيبو تالايجين أنت يالو باند لي أريد لفظه حكاية متتعربو قالاتو نو يتعصبو ترقمو على تاسببت كذب من نسات وأنت الواو عطفان لا أنت معطف تبعه بالجر وعلامة جره كسرة مقدرة على الآخر منع من ظهورها اشتغال محلي بحركة الحكاية هذا هو الصواب الزيقع للتعرب يميقبو لفظوك سلتفلق عن الناتاؤن ملايات سايهون سايل لي باندار ومايتو يتشالى ناو مالتنا جميل أنا ميلو من رزاوني أنا ميلو باند لارجو حركة الحكاية سكون الحكاية بلو معرب
تشالي هنا طيب والاسم العالم الواو عاطفة مبنية على الفتح الاسم معطوف تبعه بالرفع علامة رفعه ضمة ظاهرة في آخره العالم بدل والبدل يتبع المبدل منه تبعه بالرفع علامة رفعه ضمة ظاهرة أو عطف بيان أو النعت صوص بدنا أربعة بعد يلو كن بدل يالو النعت في البيان تشالو ناتشو مكنياتهم العالم وهون اسم الجنس ነው مسمى به በሚለው አውል النعت ማድረግ ብንችልም ነገር ግን نعت ከማድረግ በቀጥታ ባለው اسم الجنس ስለሆነ የቃላቶች ስም ነው ዓለም ማለት አሁን ዘይድ መሐመድ በክር ነው ተግባባን ከዚህ አንፃር ሁለቶቹ ኢራቦች የተሻሉ ይሆናል نحو وذلك نحو الجملة مستأنفة نحو مضاف زيد مضاف إليه والمضاف إليه مجرور بالمضاف وعلامة جره كسرة ظاهرة في آخره ومكة الواو عاطفة مبنية على الفتح مكة معطوف تبعه بالجر وعلامة جره الفتحة الظاهرة نيابة عن الكسرة لأنه اسم لا ينصرف والمانع له من الصرف علتان فرعيتان من علل 90 وهما العالمية والتأنيث اللفظي يبالغ والاسم المبهم الواو عاطفة مبنية على الفتح الاسم معطوف تبعه بالرفع علامة رفعه ضمة ظاهرة في آخره المبهم نعت والنعت يتبع المنعوت تبعه بالرفع علامة رفعه ضمة ظاهرة في آخره نحو هذا نحو خبر لمبتدأ محذوف جوازا تقديره وذلك نحو الجملة المستأنفة نحو مضاف هذا ها حرف تنبيه ها يالجوا حرف تنبيه مبنية على السكون ها ألف سلالج ነው በነገራችን ላይ على መጻፏን አትመልከቱ ها ብለን ስንቀራ አሊፍ እንቀራለን ها ه ذا አይባልም ه ذا አይደለም ها አፍን ከፈታ አሊፍ አለ ማለት ነው ስለዚህ መብኒ على السكون ማለት ያችን አሊፍ በማየት ነው ባትጻፍ እንኳን በቃል ወይም ደግሞ ስናነበው ስለምትመጣ ያንን በማየት ነው መብኒ على السكون ብለን ያعربን ያለ ነው ማለት ነው لكثرة الاستعمال ይላሉ የወደቀችበት ምክንያት እንደሱ ነው طيب ذا ለብቻዋ ናት اسم الاشاره የምትባለች ናት ذا اسم إشارة يشار بها للمفرد المذكر الحاضر في محل الجر مضاف إليه مبني على السكون أو مبني بسكون مقدرة على الآخر منع من دونها اشتغال المحل بسكون بناء الأصل ثم يشالا ذا كتب على لاندنو هذا كتب على لاندنو يا أنجم صوتاو يتجلس وانجم هنا على البيت ليلو قرب مهون على البيت روك مهون على البيت تقبل جميل وهذه الواو عاطفة مبنية على الفتح ها حرف تنبيه مبنية على السكون ده قدمه ذه اسم إشارة يشار بها للمفردة المؤنثة الحاضرة في محل الجر معطوفة مبنية على الكسر ذه باندلي ذه اسم إشارة ذه ندات ليوت ذي على جنا هاء باندلي ناتشو ذه اسم إشارة يشار بها للمفردة المؤنثة الحاضرة في محل الجر معطوف مبنية على الكسر يسيتوج يمفرد ويم عند لهونج سيت قرب لهونج ብዙ አይነት ቃላቶች አሉ ذي አንዷ ናት ذي ብቻም ማለት ይቻላል ذي ማለትም ይቻላል ذي ማለትም ይቻላል ያምጡ ቲ ማለትም ይቻላል ታ ማለትም ይቻላል ተግባባን ብዙ አይነት ቃላቶች አሏትና ذي اسم الإشارة كميت لا سيتوا لا عندي قرب لهونچواس منتقمو قال ነው ለዚህም ነው ምን ብለን ገለጽነው اسم إشارة يشار بها للمفردة المؤنثة الحاضرة في محل الجر معطوف مبني على الكسر طيب وهؤلاء الواو عاطفة مبنية على الفتح ها حرف تنبيه مبنية على السكون أولئك እንግዲህ اسم الإشارة እዚህ ጋር መለየት መቻል አለባችሁ ها ለብቻ ነው أولئك ነው اسم الإشارة የሚባለው ተግባባን ኡላኢካ ይላል ለምሳሌ ቁርአን ላይ ኡላኢካ ካፋ በመትመጣበት ጊዜ ሀ ትቷታል ሃይቱ ቀርታለች እስመል ኢሻራይቱ ኡላኢናት ኡላኢ እቺ ነች ሃኡ ተንቢህ ነው ከዚህም በመነሳት ምን ብለን ነው የምንገልጸው ሃኡላኢ ሀ حرف تنبيه ነው የተናሱቁ ኡላኢ اسم إشارة يشار به للجمع مطلقا اسم الإشارة ነው إشارة يدرجبتان لما للجمع مطلقا لو أندوتشون أولئي لسيتوتشون أولئي نوزيكا اسم الإشارة لي يوندوتشنا يسيتوتش ليونت يلوم ضمير لا يدقمو لهولتوتش لا ينو ليونت يلوم لمثالي لهولتوتش لمخاطبوتشو أنتما نو متلو هذا لندي الشيء لهولتو أندوتش لمخاطبوتشم أنتما نو متلو
جمع ላይ ከሆነ ግን ሶስት ከዛም በላይ ለሆኑት ለሴቶቹ አንቱነ ነው ለወንዶች አንቱም ነው ልዩነት አለው ማለት ነው اسم الاشاره ላይ በመንመጣበት ጊዜ የሴቶቹ ጀምዕና የወንዶቹ ጀምዕ አንድ አይነት ነው ኡላኢ ነው የሚባለው ተባባል ለሴቶቹም ኡላኢ ነው የምትጠቀመው ለወንዶቹም ኡላኢ ነው የምትጠቀመው ከዚህ በመነሻት ምን ብለን ነው የምንገልጸው ኡላኢ اسم اشاره يشار به للجمع الحاضر مطلقا للجمع الحاضر للجمع الحاضر ማለት ሩቅ ያልሆነ ለማለት ነው ሩቅ ከሆኑ ላም ካፍ ኡላኢካ ካፍ ማምጣት ይተበቀባልና ነው جميل ስለዚህ ኡላኢ اسم اشاره يشار به للجمع الحاضر مطلقا في محل الجر معطوف مبني على الكسر يبالغ والاسم الذي فيه والاسم الواطف من يلفت الاسم معطوف تبعه بالرفع علامه رفعه ضمه ظاهره في اخر الذي اسم موصول لا يتم معناه الا بصله واحد في محل رفع نعت يا السكون فيه في حرف جر مبنيه على السكون والهاء ضمير للمفرد المذكر الغائب في محل جر في من يا الكسر الجار والمجرور متعلق بواجب الحذف ليكون خبرا مقدما تقديره كائنان فيه يبالغ الالف مبتدا مؤخر مرفوع علامه رفعه ضمه ظاهره في اخره واللام الواو عطف من يلفت اللام معطوف تبعه الرفع علامه رفعه ضمه ظاهره في اخره والجمله من المبتدا المؤخر والخبر المقدم صله الموصول لا محل له من الاعراب الذي لم يلو صله يبالغ مالك نحو وذلك نحو الجمله مستأنفه نحو مضاف الرجل مضاف اليه والمضاف اليه مجرور بالمضاف وعلامه جره كسره ظاهره في اخره والغلام الواو عاطفه مبنيه على الفتح الغلام معطوف تبعه بالجر وعلامه جره كسره ظاهره في اخره يبالغ ይሄ محلى بالالف واللام ለሆነው ምሳሌ ነው ይስታሁኖቹ ለእያንዳንዳቸው ምሳሌ ያስቀመጠ ስለሆነ طيب اعرابه ደግሞ ይሄ የሚያስቸግር አይደለም الرجل ግልጽ ነው مضاف اليه مجرور وعلامه جره ايش كسره ظاهره في اخره والغلام كذلك الواو عاطفه مبنيه على الفتح الغلام معطوف تبعه بالجر وعلامه جره كسره ظاهره في اخره نوم يبالغ وما اضيف الواو عاطفه مبنيه على الفتح ما اسم موصول لا يتم معناها الا بصله واحد في محل الرفع معطوف من يال السكون زي قال ببلو خمسه اشياء خمسه ያለው ነው እየዘረዘርን ያለ ነው خمسه ያለው የመጀመሪያው ዝርዝር الاسم المضمر ሁለተኛው الاسم العالم ሶስተኛው الاسم المبهم አራተኛው الاسم الذي فيه الالف واللام አምስተኛው ما اضيف ነው የመጨረሻው ከዚህ በመነሳት ማ الاسم ከሚሉት ቃላቶች ጋር ተመሳሳይ ኢራብ ነው ያላት በሌላ አነጋገር خمسه ከሚለው በደል በመሆን ነው የምትተዓጠፈው በደል ተፍሲል ሚሙጅመል በደሉ ተፍሲል ሚሙጅበል በነገራችን ላይ በደል ኩልም የሚሉ ሰዎች አሉ ይሄን በኢትባሪ المعطوفات መጀመሪያው ኢራብ ላይ በደሉ ኩልም ሚን ኩልን ብለን ማዕረብ እንችላለን በደሉ ኩልም ሚን ኩልን ብለን የምናዓረብበት ምክንያት ግን በደሉ ኩልን ሚን ኩልን ብለን የምናዓረብበት ምክንያት በኢትባሪ المعطوفات ነው አምስቱ ሁሉ መጥቷል አምስቱ ሁሉ ባንድ ላይ ቢሆን ኑሮ እኮ በደል ኩል ምን ለኩል እኮ ነው የሚሆነው በደል ኢንሻአላህ ወደፊት የሚመጣ ራስ ነው ቀላል ነው ወደ አራት አይነቶች ናቸው በደል ኩል ምን ለኩል የሚባል አለ በደል ባዕድ የሚባል አለ በደል ኢህቲማል የሚባል አለ በደል ገለጥ የሚባል አለና ይሄ በደል ባዕድ ነው አምስቱን እየዘረዘር ስለሆነ በደል ኩል ማረግም ግን ይቻላል በኢትባሪ المعطوفات طيب اسم موصول لا يتم معناها الا بصله واحد في محل الرفع معطوف مبني على السكون اضيف فعل ماضي مغير صيغه مبني على الفتح ونائب فاعله ضمير مستتر فيه جوازا تقديره هو ضمير مفرد مذكر الغائب في محل الرفع نائب فاعل مبني على الفتح الى واحد الى حرف جر واحد مجرور الجار ومجرور متعلق باضيف من هذه الاربعه من حرف جر مبني على ها حرف تنبيه ذه اسم اشاره يشار بها المفرد المؤنث الغائبه في محل جر مبني على الكسر الجار ومجرور متعلق باضيف الاربعه نعت او بدل او عطف بيان تبعه بالجر وعلامه جره كسره ظاهره في اخره بلان እንግዲህ ኢንሻአላህ የዛሬው ትምህርታችን እዚህ ጋር የምንቋጨው ነው የሚሆነው وإلى لقاء آخر فالسلام عليكم ورحمة الله وبركاته محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسر عليه أن يحفظ ما قد نثرا